بىلىنگەن كېپىل لازىم. نېمە ئۈچۈن؟ ئەسلىدە بىر ھۆكۈمەتنىڭ سايلىمى ئۈچۈن ئەگەر دۆلىتىمىز بولغان ئەھۋالدا ئوغرىنىڭمۇ، توغرىنىڭمۇ ئاۋاز بېرىش ھوقۇقى بار، ئۇنى بىلىسىلەر. ئەمما بىز دۆلىتىمىز يوق. بىز چەت ئەللەردە ھەر يەر، ھەر يەردە سەرگەردان بىر ھالەتتە. ئەمدى ئارىمىزدا فائىلى مەجھۇل نۇرغۇن ئادەملەر بار. ئەگەر ئۇ ئىشنى داغدام ئېچىۋەتسەك، شەرقىي تۈركىستانلىقلار بولسا ھەممىسى مەرھەمەت دېسەك، نېمە يۈز بېرىدۇ؟ دۈشمەننىڭ ئادەملىرى بىزگە ئوخشاش ھاڭۋاقتى ۋە بىزگە ئوخشاش پەرۋاسىز ئەمەس. ئۇلارنىڭ خوجايىنى بولغانلىقتىن ئارقىسىدا كىرەلەيمەن دېسە، ھەممىسى كىرىدۇ. قالغانلىرىمىزچۇ ھاڭۋاقتىدەك يۈرىمىز. ئەمدى ئۇ ئاۋۇ ئىشىدا. نەتىجە نېمە بولىدۇ؟ ئۇ خىتاينىڭ قورچىقىغا ئايلىنىپ قالىدۇ. ۋە بىر كۈن كېلىدىكى، ئەنە ئۇنىڭ بېشى بولۇۋالغان، كۆپچىلىك ئۇنىڭدىن ئىبارەت بولغاندىكىن سايلامنىڭ نەتىجىسى ئۇنىڭغا كۆرە بولىدۇ. شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى تارقىتىۋېتىلدى دەپ ئېلان قىلىپ، يوق قىلىۋەتسە، رەسۋا بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن سىياسىي كىملىك چوقۇم شەرت. كېپىللىك. ئۇنىڭدىن كېيىن يازما ئىلتىماس، بىر قىسقىچە تەرجىمىھال. نەدىن نەگە كەلگەن، نېمە قىلغان، ئوقۇغان كەسىپ، سەۋىيە، يەنى تەھسىل. بۇ نېمىگە كېرەك؟ بۇ ئىش تەقسىماتى بولىدۇ ئەمدى، يەنى ئۇنىڭغا ۋەزىپە بېرىلىشى كېرەك بولىدۇ. ئۇ يەردە ئېتىنى يازدۇرۇپ قويۇپ، ئېشەك قىشلاپ يۈرىدىغان ئىش بولسا، ئۇ ئۇنداق ئەزانىڭ پايدىسى يوق. ساندا بار، ئەمەلدە يوق. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭغا قاتناشقان ئادەم بىر ئىشنى ئۈستىگە ئالماق لازىم. ئاتنى يازدۇرۇپ قويۇپلا، مانى كۆتەرگەچ ماڭما يولدا دېسە، ئۇنى مەن دۈمبەم يېغىيمەن پالان دەپ بانا كۆرسەتسە، يەنە ئۈچ تۆت ئادەمگە قالىدۇ. بىر مۇنچە ئادەمنىڭ ئىسمى بار، يەنە تۆت ئادەمگە قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن، بۇ قىسقا تەرجىمىھالدا تەھسىل، خىزمەت، قىسقىچە كەلگەن، بۈگۈنكى كەلگەن بىر جەريان ۋە ئاساسىي قىزىقىشلىرى. مەسىلەن، ئەگەر ئۇ ياش ئادەم بولسا، دەيلىكى، ئوقۇغۇچىلىق يېشىدا. بۇ قىزىقىشنىڭكى سورىلىشىنىڭ سەۋەبىنى دېمەكچىمەن. چوڭ ئادەمنىڭ بەلكى بۇنىڭ ھاجىتى يوق. بۇ ياشلار ئۈچۈن كېرەك ئەمدى. ياشلارنىڭ قىزىقىشلىرى نېمە؟ دەيلىكى، ئۇ ئىستىخباراتقا قىزىقىدۇ. بىرىنچى دەرىجىلىك ئىش بۇ. چۈنكى بىز ئەڭ ئاجىز ھالقىمىز ئىستىخبارات. دۈشمەن بىزنى نېمە ئۈچۈن ئوينىيالاۋاتىدۇ؟ ئۇيغۇرلاردا ئومۇمەن ئىستىخبارات ئاڭلايىشى نۆلنىڭ تېگىدە. بىز مۇشۇ پالانچى مۇناپىقمىش دەپ ئېتىپ چىققان ئادەملەردىن چەك-چېگرا ئاجراتمايمىز. مەيلى توغرا بولسۇن، خاتا بولسۇن، ئاشۇنىڭ بىز سەۋەبىگە ئوتتۇرىغا چىقتى ئەمەسمۇ؟ ئۇنىڭدىن بىز بۇ مۇناپىق سۈپىتىدە چەك-چېگرىمىزنى ئاجراتساق، مۇناپىقلارنىڭ كۆپلۈشىگە زېمىن قالمايدۇ. باشقىلارنى چۆچۈيدۇ. بۇ يېتىپ قالىدىغان ئىشكەن دەپ. ئۇنىڭغا بىز بىر ئوغرىدىن نەپرەتلەنگەنچىلىك نەپرەتلەنمەيمىز، بىر سىياسىي دۈشمەنگە. ئۇ ئوغرىنىڭ چوڭ زىيىنى يوق بولمىسا. ئۇ يا بىر ئادەمگە زىيان قىلغان بولىدۇ، ئۇ دۇنيالىق ئۈچۈن ئۆزىگە زىيان قىلغان بولىدۇ. ئەمما بىر مۇناپىق بىر قەۋمگە زىيان قىلغان بولىدۇ، بىر جامائەتكە زىيان قىلغان بولىدۇ. لېكىن ئۇنى بىز تۈۋىمىزدە سۆرەپ، ئارىمىزدا بىللە ئېلىپ يۈرىمىز بىر سورۇندا ئولتۇرۇپ. تارىختىن بىزنىڭ مۇناپىقلار بىلەن ئارىمىزدا ئېنىق بىر قىزىل سىزىق يوق. بۇنىڭ ئۈچۈن ئىستىخبارات مۇھىم. بۇنىڭ ئۈچۈن ئەگەر بۇ ئوقۇغۇچى يېشىدىكى ياش يىگىت، مەن ئىستىخباراتقا قىزىقىمەن دەپ يازسا، بىزنىڭ كۆزلىرىمىزدە پارلاپ كېتىدۇ. ئەمدى ئۇ كومپيۇتېرغا قىزىقىمەن دېيىشى مۇمكىن، ھەربىي ئىلىمگە قىزىقىمەن دېيىشى مۇمكىن. ئەمدى كەلگۈسىدە بىز مەلۇم جەھەتتە خەق كۆزىگە ئىلگۈدەك بىر مەۋقەگە ئېرىشكەن ۋاقتىمىزدا بىزگە ياردەم بېرىشنى خالايدىغان دۆلەتلەر نېمىشقا تىترەيدۇ دەپ سورايدۇ. ئەڭ ئالدىدا سورىلىدىغان سوئال بۇ. بىز نېمە دەيمىز ئۇ ۋاقىتتا؟ بىز ئۇ قەدەر يوقسۇز، ئۇ قەدەر ئىقتىدارسىز، ئۇ قەدەر قاششاق قالغان بىر مىللەت بولغاندىكىن، بىزگە ئادەم تەربىيەلەپ بەر دەيمىز، بىرىنچى دەيدىغان ئىشىمىز. ئۇ ۋاقىتتا بىزنىڭ قولىمىزدا بىر تىزىملىك بولغان بولىدۇ. تەرجىمان ئارقىلىق بىز بىر سانلىق مەلۇمات ئامبىرىغا ئىگە بولىمىز-دە، تەييار بىر مەلۇماتلار. ھە، بۇنىڭغا مەتبۇئاتتا سەمەت قاسىملار بۇ مۇشۇنىڭغا ئۇيغۇن كېلىدۇ دەپ ئۇنى ئۇ يەرگە يوللىيالايمىز، ئۇ تەلەپ قىلغان يەرگە. ما ساھەدە ما ئادەمنى، ما ساھەدە ما ئادەمنى تەربىيەلەپ بەر دېگىلى بولىدۇ. بولمىسا بىز ئەبەدىل ئەبەد ھېلىقى نېمىدەك، بىر ناننى بەلگە تۈگۈپلا ئوۋغا چىققاندەك كېتىۋېرىمىز. داۋا ئەمەس ئۇ. بۈگۈنكىچە كەسكىن بىر پىلان بولۇپ باقمىدى ئەمەسمۇ؟ ئەمدى بىز شۇنى بۇ قېتىم مۇتلەق تۈردە نەزەرىيەلەشتۈرۈش، مۇتلەق تۈردە سىستېمىلاشتۇرۇشنى ئىشقا ئاشۇرىمىز دەپ شۇ ۋەدە بىلەن توپلىنىۋاتىمىز بۇ ئۆگۈنلۈككە باشلىنىدىغان يىغىندا. ۋە بۇنى ھەتتا ئېلان قىلىشىمىز مۇمكىن، بۇ ھۆكۈمەتكە كىرىشنىڭكى شەرتلىرى، پىرىنسىپلىرىنى. ئۇ ۋاقىتتا تېخىمۇ ئېنىق بولىدۇ. دېمەك، قىزىقىشىنىڭ يېزىلىشىنىڭ سەۋەبى بۇ. بىزگە زاتەن ما كېرەك، ئا كېرەك ئەمەس دېگۈدەك ھالدا ئەمەسمىز. ھەممە نېمە كېرەك، چۈنكى بىز ھەممىدىن نۆل. مەن كۆڭلۈمگە ئايان. ئۇ دەرىجىدە بىزنىڭ ئەھۋالىمىز بەك تۆۋەن. شۇڭا بىزگە ھەرقانداق ساھەنىڭ بىر مۇتەخەسسىسى بولسا كېرەك. نۆۋەتتە مۇشۇ ئايدا كومپيۇتېر ئۇستىلىرى بولسا، پروگراممىچىلار ئاجايىپ كېرەك بىزگە. بىز ئۇ ئادەملەر بىزگە دارى. بىر ياش چەكلىمىسى بار. ياق. مەسىلەن، ئۇ كومپيۇتېردا قىلىدىغان ئىشنى ئۆيدە ئولتۇرۇپ قىلىدىغان بولغاندىكىن، ھەتتا مېيىپ ئادەم بولسۇن بولىدۇ. تۇتمايدىغان. ئەمدى ئەسكەرگە كېرەك، ئەمدى ئۇ بېجىرىم ئادەملەر، ھەم قولىدىن باشقا ھېچ ئىش كەلمەيدىغان ئادەملەر ئەسكەرگە لازىم. لېكىن بىزنىڭ بۈگۈنكى شارائىتىمىز تېخى ئۇ باسقۇچقا كەلمىدى. بىزگە ئەسكەر تەربىيەلەپ بەر دەيدىغان يەرگە تېخى كېلەلمەيمىز. ئۇ خېلى ئۇزۇن. ئۇنىڭدا ھەر قانداق ئادەم بولىدۇ، دېھقان بولسۇن بولىدۇ، ساۋاتسىز بولسۇن بولىدۇ. مىلتىق ئېتىشنى. ئەمما بۈگۈن بىز بۇ ئىشنى بىز دىپلوماتىك پلاتفورمىدا ئېلىپ بېرىۋاتىمىز ئەمەسمۇ بۇ داۋانى؟ تېخى بىز جەڭ مەيدانىدا ئېلىپ بارمايۋاتىمىز. ئەمدى بۇ دىپلوماتىك پلاتفورمىدا شۇ قەلەم ۋە قەغەز ياكى كومپيۇتېر بىلەن بولىدىغان بولغانلىقى ئۈچۈن، ئومۇمەن كومپيۇتېر پروگراممىچىلىرى قانچە ئۇستا بولسا شۇنچە ياخشى. ھەتتا خىتايغا زەربە بېرىدىغان ئىشلارنى قىلغىلى بولىدۇ. مەن ئۇنى باشقا ۋىدېئودا دېدىم، بەزىلەرنى كۆردۈم ئۇنى. مەن بۇنى بۇ يەردە دېمىسەكمۇ، قىلىدىغان ئىش جىق. باشقىلار ئىشىنى تاپالمايۋاتقان بولسا، كېيىنكى قەدەمدە نېمە قىلىدىغانلىقىغا جاۋاب بېرەلمەيدىغان بولسا، بىز جاۋاب بېرەلەيمىز ھېچ بولمىغاندا. قىلىدىغان ئىشنى بىز بىلىمىز، يەنى. لېكىن مانا سەن قىل دەيدىغانغا ئادەم يوق. بىز ئۇنى دەپتەرگە يېزىپ قويۇپ، پىسىپ ئولتۇرساق، ئۇ ئىش پۈتۈپ قالمايدۇ، ئادەم بىلەن پۈتىدۇ، پىلاننى يېزىپ قويغان بىلەن پۈتمەيدۇ. شۇڭلاشقا شەرت ئاشۇ. شۇ شەرتكە توشقان ھەر قانداق شەرقىي تۈركىستانلىق بولىدۇ. بۇنىڭدىكى سىياسىي سالاھىيەت، سىياسىي كىملىك بەك مۇھىم. سىياسىي كىملىك دېگەن ۋاقىتتا چەت ئەلگە چىققاندىن كېيىن سىياسىي پائالىيەت قىلىش جەريانىدا يېتىشكەن ئادەممۇ؟ يېتىشكەن بولۇشى شەرت ئەمەس. پاك، پاكىز. خىتايغا ئىشلەش ئېھتىمالى بولمىغان، ھېچكىم ئۇنداق گۇمان قىلمايدىغان، ھەرھالدا چەت ئەلگە چىققاندىن كېيىن، ھېلىقى پاسسىپ ھالدا ئۆيدە ئولتۇرۇۋېلىپ، ئۆزىنىڭمۇ قورسىقىنى باققان ئەمەس، ئانچە-مۇنچە سىياسىي سورۇنلىرى بارغان، ئۇنى بۇنى قىلاي دەيدىغان، بايراقنى كۆرسە قوپاق 10 كۈنلۈك يەرگە قاچىدىغان ئەمەس، بايراقنىڭ سۆيگۈسى بولغان. بىزدەك بۇنداق مىللەت ناھايىتى كەم، ئۆزىنىڭ بايرىقى ئۈچۈن خەق پىدا بولاۋاتىدىغۇ. بايراقلار كەلدى، غەرب دۇنياسىدا، بۇ تۈركىيەدە تېخى سەل بايراقنى سۆيىدۇ بۇ يەردە، بۇلار تۈركنىڭ تەسىرى بىلەن. غەرب دۇنياسىدا بايراقلار دەپ ئۇ نېرىدىن كۆرۈپ قالسا قېچىپ كېتىدىغان ئۇيغۇرلار بار. ئۇنىڭ ئۈچۈن ئۇ ئادەمنى ئەجنەبىي ھۆكۈمەتكە ياكى ھەر قانداق باشقا بىر تەشكىلاتقا كىرىپ ئالساق بولامدۇ، شۇنداق ئادەمنى بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن مەلۇم شەرتنىڭ بولۇشى غايەت مۇھىم. ئۇنىڭ سىياسىي كىملىكىنىڭ سەۋەبى ئۇ. ئۇ ئادەم پاك بولۇشى لازىم. قولىدىن ئىش كەلمىگەن تەقدىردە ھېچ بولمىسا پاك بولسۇن. ئەمدى نامايىشقا باشقا ئادەمنى چاقىرىپ ئېچىقالمىغان تەقدىردە، ئۇ بىز ئەزا بولغاندىكىن، ئۇنىڭ بۇيرۇق بېرىلمەيدۇ، بىز ئۇنىڭ بىر ئەزاسى دېگەن گەپ. چىقە نامايىشقا دېسە، ھېچ بولمىغاندا بىر ۋارقىراش كېلەرەيدۇ-دە. ئەمما مۇناپىقنى كۆرۈۋالساق، ئىشىمىز بۇزۇلىدۇ، ئەمدى ئىچىمىزگە قۇرت چۈشكەن بولىدۇ. باشقا سوئال سورايدىغانلار؟ تارتىنماي سوراۋالغان قانداق سوئال بولسا بولىدۇ، بۇ ياخشى پۇرسەت ماڭا. ئەسسالامۇئەلەيكۇم. ھۆرمەتلىك ئۇستاز، بىز كۆپىنچىلىرىمىز ئەمدى يېڭى كەلگەن، تۈركىيەدە ياشاۋاتقان مۇھاجىرلار ئالدى 5 يىل بولۇپ قالدى. كەينى 2 يىل بولۇپ قالدى ئەمدى. مۇشۇ يېقىنقى 2 يىلنىڭ ياغى فېيسبۇكتا نۇرغۇن ساھەدە تەشۋىقاتلار، پېشقەدەم سىياسىي يېتەكچى ئۇستازلارنىڭكى ھەر خىل باياناتلىرى، يازمىلىرى، كىتابلىرى، سۆزلىگەن، جانلى يايىندا سۆزلىگەن نۇتۇقلىرىنى ئاڭلاش ئارقىلىق بىزنىڭكى بىر قەدەر سىياسىي چۈشەنچىلىرىمىز بىر قەدەر ئاشتى ئەمدى. كۆپىنچىلىرىمىز شۇ ھىجرەتنى مەقسەت قىلىپ، نوقۇل دىنىي چۈشەنچە بىلەن چىققان بولساق، ۋەتەندىن ئايرىلغاندىن كېيىن، بۇ يەردە سىياسىي چۈشەنچىلەرنى، سىياسىي سەھنىدىكى يېتەكچىلەر، ئۇستازلارنىڭكى سۆزلەپ بېرىشى، بايان قىلىپ بېرىشى ئارقىلىق نۇرغۇن نەرسىلەرنى چۈشەندۇق. بىز چۈشەنچىلىرىمىزدە دىنىي مەسىلىلەر بىلەن سىياسىي مەسىلىلەرنى، ئۇنىڭدىن كېيىن بۇ ۋەتەنگە خىزمەت قىلىش، ۋەتەننى قۇتقۇزۇش ئۈچۈن خىزمەت قىلىش، ۋەتەندىكى خەلقنى قۇتقۇزۇش ئۈچۈن خىزمەت قىلىشنىڭكى بۇ قانداق شەكىلدە، يەنى ھەم سىياسىيلىكى، ھەم دىنىي جەھەتتە ئىبادەت قىلىپ ئېيتقانغا بولىدىغان توغرىسىدا دىنىي ئۇستازلار ھەم سىياسىي يېتەكچىلەر چۈشەندۈرۈپ، نۇرغۇن نەرسىنى چۈشەندۈرگەندىن كېيىن بىزدە شۇنداق بىر چۈشەنچىلەر يېتىلدى ئەمدى. شەخسەن مەندە مۇشۇ 5 يىلدىن يېقىن نۇرغۇن چۈشەنچىلەر يېتىلدى. مەن ئۆزۈم بىر ئاران بىر باشلانغۇچ سەۋىيەسىنى ئوقۇغان بىر ئادەم. لېكىن قىزغىنلىقىم يۇقىرى بولغاچقا، نۇرغۇن ئىزدىنىش، پائالىيەت قىلىش جەريانىدا نۇرغۇن چۈشەنچىلەرگە ئىگە بولدۇم. ئەمما مېنىڭ ئويلايدىغىنىم، مۇشۇ ھازىر بولۇۋاتقان سىستېمىدا ھەرىكەت قىلىۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ئۇنىڭدىن باشقا بىز تۈركىيەدە تۇرۇۋاتىمىز، مائارىپ جەمئىيىتى، ئۆلىمالار بىرلىكى قاتارلىق بىر قاتار بۇ سىستېمىدا مېڭىۋاتقان بىر جەمئىيەت بار شۇ يەردە. بۇلارنىڭكى سانى جەھەتتىن ۋە سۈپەت جەھەتتىن بىر قەدەر ئۈستۈن. ھەم دۇنيادا ھەمدە شۇ ھەر قايسى دۆلەتلەردە ئەزالىرى بار، تەشكىلاتلىرى، تارماقلىرى بار بىر تەشكىلات ئەمدى. ئەمما سىز يۇقىرىدا دەپ ئۆتۈپ كەتكىنىڭىزدەك، شەرقىي تۈركىستان ئاتالغۇسى مەسىلىسىگە كەلگەنچە بىر ئاز مۈجمەللىك مەسىلىلەر كېلىپ چىقىۋاتىدۇ. ھەم بىز بىر مۇشۇ بىر ئىسىمدە ئاتالاشنى ئوتتۇرىغا قويۇش ئارقىلىق مىللەتنىڭكى بۆلۈنۈپ كېتىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن، ئىسىم مەسىلىسىنى تالاشماي، مۇشۇ بىرلىكنى ساقلاپ قېلىش ئۈچۈن، ئومۇمىي يۈزلۈك قېرىنداشلارنىڭ بىرلىكىنى ساقلاپ قېلىش ئۈچۈن ھەرىكەت قىلساق، بىز خاتالاشقان بولىمىزمۇ ياكى قانداق بولىدۇ، مۇشۇ توغرىسىدا بىر سوئال سورايدىكەن، مېنىڭ قىيناپ قويۇۋاتقان سوئالنىڭ بىرسى مۇشۇ. ئەمدى دىنىمىزدا بىرلىك، ئىتتىپاقلىق بەك مۇھىم ئەمدى، بەك مۇھىم ئورۇن تۇرىدۇ. ئەمدى بىز نەچچە ۋاقىت قولىمىزغا تېخى دۆلەتنى ئىتتىپاق بولماي تۇرۇپ، بىز بۇ يەردە نەچچىگە بۆلۈنۈپ كېتىپ بارىمىز. نۇرغۇن تەشكىلاتلار قۇرۇلدى. ئەمما ئاساسلىق جەھەتتىن مەن شۇنداق يىغىنچاقلاپ ئەكەلسەم، شۇ ئىككى يىغىنچاقلىنىپ قېلىۋاتىدۇ ھازىر تەشكىلات يۆنىلىشى. ئارقىسىغا ئەگەشكەن بولسۇن. ھازىر مەسىلەن، فرانسىيەنىڭ پارىژدا شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى قۇرۇلدى يېقىندا. بۇلار چۆرىسى شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتىنى قانات يايدۇرىمىز، شۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلىمىز دەپ ئوتتۇرىغا چىقتى. ئۇنىڭدىن باشقا، بۇرۇن قۇرۇلغان، 20 يىل بۇرۇن قۇرۇلغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى باشچىلىقىدا ھەرىكەت قىلىۋاتقان، داۋاملىشىۋاتقان بىر چوڭ بىر تەشكىلات بار بۇ يەردە. شۇڭا بۇ مەسىلىدە بىز چوقۇم بىرلىكنى ساقلاپ قېلىشىمىز بەك زۆرۈر دەپ قارايمەن شەخسەن مەن. لېكىن بۇ ئىسىم مەسىلىسىدە بىرلىكنى بۇزۇۋېتىش، بۇ دىنىمىزدىمۇ بىر خاتا دېگەن بىر چۈشەنچە بار. مۇشۇنىڭغا بىر چۈشەنچە بەرگەن بولسىڭىز. سوئالىم تۈگىدى، رەھمەت. بۇ بەك ئەقەللىي بىر ئىش ئەمدى. نېمە ئۈچۈن ئەقەللىي؟ دۇنيادا بىزدىن باشقا يوق بىر مىللەت. بۇ 70 يىللىق بىر دەۋا چەت ئەلدىكى. ئىسىم تالىشامدۇ؟ تالاشمايدۇ. بۈگۈنگىچە شۇنى تالىشىپ يۈرگەنلىكىمىزنىڭ ئۆزىلا ئەيىب ئەسلىدە. ئەگەر ئاشۇ خىتاي قويغان ئىسىمنى دەپ تۇرۇپ، بىر ھاقارەتنى دەپ تۇرۇپ، يەنە بىز بۇ مىللەتكە خىزمەت قىلىۋاتىپتۇق، مۇشۇ ئىسىمنى تالاشماي بىرلىككە كەلسەك بولدى دېسە، شۇنىڭ سەمىمىيەت بار بولغان بولامدا؟ ھېچ يوق. ئەگەر سەمىمىيەت بار بولسا، سەن خىتاي قويغان ئىسىم بولغاندىكىن ئۇنى تاشلىۋەت، كەل، بىرلىك پۈتتى. ئاسان. ئەمدى بىز شەرقىي تۈركىستان دېگەن ئىسىمنى تاشلىۋېتىپ ئانىغا كېلەيلىمۇ بولمىسا؟ خاتاغا بىرلىشەيلىمۇ؟ سەمىمىيەت يوق بۇ. سەمىمىيەت بولسا تالىشىپ ئولتۇرالمايتتى. خەلقنىڭ رايى، خەلقنىڭ سۆيگۈسى، شېھىتلەرنىڭ روھى، بۇ ئىسىم ئۈچۈن قانچە يۈز مىڭ شېھىت بەردۇق بىز. ئۆز-ئۆزىدىن كېلىپ قالمىدى بۇ. بۇ بايراق بىكاردىن كېلىپ قالمىدى. شېھىتلەرنىڭ جېنى ۋە قېنى بىلەن كەلدى بۇ. ئاشۇنىڭ ھەققى، ھۆرمىتى يوقما بىزدە؟ نومۇس قىلماي ئاشۇ خىتاي قويغان ئىسىمنى تالىشىپ، ئاندىن بۇ ئىشنى ئاچىقىدىن ئىش بولاپ قالدى بۇ. تالاشمىساق بولدى دېگەندە بىرىنچى قېتىمدا دەيدۇ. تالاشما توغرا. نېمىگە تالىشىسەن؟ سەن نېمىنى تالىشىۋاتىسەن؟ خىتاي قويغان ئىسىم. ئۇنى تاشلا، بىرسى قالىدۇ. پۈتتى بۇ. مەنتىقسىز بۇ. شۇنداقمۇ؟ 1000 يىلنىڭ ئېتىقاد قىلىۋاتقان دىننىڭ ئىسمىنى ئالماشتۇرمايمىز، ئەمما دۆلەتنىڭ ئىسمىنى ئالماشتۇرىمىز. شۇنداق بولامدۇ؟ بۇ ئىسىمنى ئەگەر بەزىلەر ئويلىغاندەك، تامنىڭ ئارىسىغا ئۆتۈۋالغان تۆت توشۇپ، دۆلەتكە ئىسىم قويىدىغان ئىش بولسا، يەنە بىر ئىسىممۇ بار، ئۇيغۇرىستان دەيدىغان. ئاشۇنىڭ بىرمۇنچە ئەگەشكۈچىسى بار، ئۆزى ئىچىدە بەك كۆيۈمى بار. بىز دۆلەت ئۈچۈن، ئاشۇ ۋەتەن ئۈچۈن قان تۆككەن ۋاقتىمىزدا، قۇربان بەرگەن ۋاقتىمىزدا، ئاندىن ئۇنىڭغا ئىسىم قويىدىغان سالاھىيەت قازىنىمىز. بۈگۈن بۇ چەت ئەلنى كونتروللاپ يۈرگەن ئاۋارىلار بىز. بىز ئاۋارىلارنىڭ دۆلەتكە ئىسىم قويىدىغان سالاھىيىتىمىز يوق. سابىت داموللا باشچىلىقىدىكى ئەجدادلىرىمىز، شېھىتلىرىمىز قانلىرى ۋە جانلىرى بەدىلىگە بۇ ئىسىمنى قويۇپ بولغان. ئۇنىڭ ئۈچۈن تالاشمايدۇ. تالاشمايدىغان بولساڭ، بۇنى تالاشماسلىق كېرەككى، ئۇنى تەپمەك لازىم. بىرلىك باشلىنىپ ھاقارەتكە. بۇ قەدەر مەنتىقسىز بىر تالىشىش بۇ. بارمۇ سوئال؟ ئەسسالامۇئەلەيكۇم. ئالدى بىلەن ھۇزۇرغا ئاللاھتىن تەن سالامەتلىك تىلەيمىز. مېنىڭ سوئالىم، تارىختا كۆرۈلمىگەن شەكىلدە 2-3 يىلنىڭ يانقى ۋەتىنىمىزدىكى بۇ ۋەقەلىكلەرنى ياخشى چۈشىنىمىز، بۇنىڭغا كىرمىسەكمۇ. ئەمما مۇشۇ ھالەتتە تۇرۇپ، ھازىر مۇشۇ داۋا مەسىلىسىگە كەلسەك، دۇنيادا ھەر خىل شەكىلدە داۋالار بولۇۋاتىدۇ ئەمدى. سۈرگۈندىكى ھۆكۈمەت بولۇش سۈپەتلىرى بىلەن، ئىسىم بەك چىرايلىق، ھەقىقەتەن، پۈتۈن داۋانىڭ ئۈستىدە دېيىشكە بولىدۇ. بىزلەر تۈركىيەدە ياشىغاچقا، تۈركىيەدىكى مۇشۇ تەشكىلاتلار مەسىلىسىنى ياخشى چۈشىنىمىز ئەمدى. تۈركىيەدىمۇ، مەسىلەن، مىللىي مەنپەئەت، دۆلەتنىڭكى مەنپەئەتىگە كەلگەندە، نەچچىلىك زىت قۇتۇپلارمۇ شۇ مەنپەئەتكە كەلگەندە بىر ئارىغا كېلەلەيدىكەن. دۇنيادىكى تەشكىلاتنىڭكى ئومۇمەن ھالى ھەممىمىزگە ئېنىق. مۇشۇ تەشكىلاتلار ئارا سۈرگۈندىكى ھۆكۈمەتتىكى چوڭلىرىمىزنىڭكى ۋە يا لىدېرلىرىمىزنىڭكى مۇشۇ قىلغان خىزمەتلەرنىڭكى قىلىش، بۇ خىزمەتلەر نەپسىمىزنى تەتمىندىنلا ئىبارەتمۇ ياكى بىر ئوخشاش بىر داۋاغا داۋا قىلىۋاتامدۇق؟ مۇشۇ تەشكىلاتلار ئارا مەسىلىسى بەك زور بىر مەسىلە. ھەممە ئادەمنىڭ كاللىسىدا بۇ قىيىنچىلىقلار تۇرۇۋاتىدۇ. مەنچە خەلققە ھېچقانداق مەسىلە يوق. مۇشۇ تەشكىلاتلار ئارا دۇنيادا شەرقىي تۈركىستان مۇستەقىللىق كەلگۈسىدىكى قۇرماقچى بولغان دۆلىتىمىزگە ئوخشاش مۇشۇ مەنپەئەتكە ئورتاق كېلەلەيدىغان بىر نۇقتىغا كېلىپ، مۇشۇ تەشكىلاتلار ئارا دۇنياۋى خەلقئارالىق بىر شەكىلدە بىرلىك، باراۋەرلىككە كېلىش ئىمكانى، ئېھتىمالى بارمۇ؟ ۋە بۇ مەسىلە ھەققىدە شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى بولۇش سۈپىتىلىرى بىلەن بۇنىڭغا بىر تىرىشچانلىق كۆرسىتىلدىمۇ؟ ئىككىنچىسى، بۇ دۇنيادا ھەرقانداق مىللەتنىڭ ۋە يا بىر قەۋمنىڭ دەيلى، دۇنيادا تونۇشلۇق، ھەممىدىن ئوخشاش ئېتىراپ قىلالايدىغان بىر لىدېرى بار. ئۇيغۇردا لىدېر بەك كۆپ. دۇنيانىڭ نەرىدە بولسا بولسۇن، ۋەتەن ئىچىدىمۇ يا سىرتتىمۇ، ئورتاق ھەممەيلەن ئىتائەت قىلالايدىغان بىر لىدېرىمىز بارمۇ؟ بولۇش ئېھتىمالى بارمۇ؟ مۇشۇنى سورىماقچى. رەھمەت. بۇ نۆۋەتتە ھەممە شەرقىي تۈركىستانلىق بىردەك كۆڭۈل بۆلۈۋاتقان بەك چوڭ مەسىلە. ئەمما بەزى بىرلىشىشلەر، سۈنئىي شەكىلدىكى بىرلىشىشلەر، ھەمكارلىشىش چاقىرىقلىرى ياڭراۋاتىدۇ. لېكىن بىزدە تەشكىلاتچىلىق ئەنئەنىسى بولمىغانلىقى ئۈچۈن، گەرچە تەشكىلات دەپ بىر نېمىلەرنى قۇرۇپ، ئۇنىڭغا لىدېر بولۇپ، رەسىمگە چۈشۈپ، كېتىۋاتىمىز، ئەمما تەشكىلاتچىلىق ئەنئەنىمىز يوق، كۈلتۈرىمىزدە. بۇ بىر كۈندە شەكىللىنىپ قالىدىغان ئىش ئەمەس. بۇ گېن ئارقىلىق ئەۋلادتىن ئەۋلادقا ئۆتىدۇ بۇ مەسىلە. بۇ پسىخولوگىيەدە كوللېكتىپ يوشۇرۇن ئاڭ دېگەن بىر گەپ بار. بىر مىللەتتە قانچە ئادەم بولسا، بىر-بىرىگە ئوخشىمايدىغان خۇيى بار. ئاشۇنداق تۇرۇپ، بىر مىللەت كوللېكتىپىنىڭ يەنە ئورتاق ئوخشايدىغان خۇيلىرى بار. بۇ بىر-بىرىگە زىتتەك بولغان، ئەمما بىر-بىرىنى رەت قىلمايدىغان بىر ئەمەلىيەت بۇ. بۇ پسىخولوگىيەدىكى ئاشۇ كوللېكتىپ يوشۇرۇن ئاڭدىن مەنبەلەنگەن بىر ئىش. بىر مىللەت كوللېكتىپى نۇرغۇن ئوخشاش خۇي-مىجەزگە ئىگە بولىدىغانلىقى. ئەمما يەنە شەخس سۈپىتىدە بىرسى-بىرسىگە ھېچ ئوخشىمايدىغانلىقى بىر پاكىت. ئەمدى بۇ تەشكىلاتلىنىش دېگەن بۇ ئەنئەنە بىزدە بولاپ باقمىدى. بىز تەشكىلاتلىنىپ باقمىدۇق. بىز شەكىلنى تەتقىق قىلىۋاتىمىز، شەكىلنى. ماھىيەتنى بىلمەيۋاتىمىز تېخى. ئەمدى مېنىڭ بايقىشىمدا، بىز مۇشۇ بىرلىك، باراۋەرلىك دېگەننى توغرا قوللانمايۋاتىمىز. نېمە ئۈچۈن؟ تەشكىلاتنى بىرلەشتۈرۈشكە تىرىشىۋاتىدۇ بۇلار. بۈگۈنگە كەلگۈچە ئۇيغۇرلارنىڭ قىلىپ يۈرگەن ئىشى. تەشكىلاتنى بىرلەشتۈرمەكچى. بۇ ئاڭلىماققا بەك يېقىمسىز ئاڭلانسىمۇ دەپ قوياي، ھېچ مۇمكىن ئەمەس. تەشكىلاتلار بىرلىشەلمەيدۇ. ھەتتا بىزغۇ بەك چېچىلاڭغۇ، كېلىشەلمەيدىغان مىللەت دەپ ئۆزىمىزنى ئۆزىمىز ئەيىبلەپ كېتىمىز. ئەڭ تەرەققىي قىلغان، ئەڭ مۇنەۋۋەر مىللەتلەرگە قاراپ بېقىڭلار. تەشكىلاتمۇ تەشكىلات بىرلىشەلمەيدۇ. دۇنيادا ئۆتكەن مەشھۇر سىياسىيونلارنىڭ سۆزلىرىگە قاراپ بېقىڭلار. ئۇنداق بىر مىسال يوق. نېمە ئۈچۈن؟ مەن بايا بىر قېرىندىشىمىزغا شەخسىي گەپ قىلىشقا توغرا كەلدى، مەن تەكرارلاي. بىر ھەسەل ئارىسى باتقان ئادەم بىلىدۇ. ھەسەل ھەرىسىنى باشقا ھەرىنىڭكى كۆكسىدىن ئالغان سۇيۇقلۇق بىلەن يېتىلدۈرىدۇ پادىشاھسىنى. ئەگەر بىر ساندۇقتا ئىككى پادىشاھ پەيدا بولۇپ قالسا، دەرھال ۋاقتىدا بايقاپ، بىر پادىشاھ ئۈچۈن يەنە بىر ساندۇق تەسىس قىلىپ، يۆتكىۋەتمىسىڭىز، پۈتۈن ئىتتىپاق بۇزۇلۇپ كېتىدۇ. ئاللانىڭ ئاجايىپ مۆجىزىۋى بىر ھايۋىنى بۇ ھەسەل ھەرىسى دېگەن، بىلىسىلەر، ئاجايىپ تەرتىپلىك، ئىنتىزاملىق، ئەقىل لال بولىدىغان دەرىجىدە ھايۋان. ئۇ قەدەر ئىنتىزاملىق ھەرىنىڭ ئىنتىزامى بۇزۇلۇپ كېتىدۇ، پادىشاھ ئىككى بولغان چاغدا. ئۇنى چوقۇم باشقا ساندۇققا يۆتكەش لازىم كېلىدۇ. ئەمدى بۇ ئاڭلىق ئىنسان، ھەممىسى ئۆزىگە بىر پادىشاھ. بۇ ھالدا تەشكىلاتنى بىرلەشتۈرۈش دېگەن ئۇتوپىيەدىن ئىبارەت فانتازىيە. مەسىلەن، ئافغانىستان سوۋېت ئىتتىپاقىغا قارشى ئۇرۇش قىلغان دەۋردە يەتتە پارتىيە بولغان. پەقەتلا بىرلەشمىدى. لېكىن نىشاننى بىرلەشتۈردى. بۇنىڭغا دىققەت قىلىڭلار. نىشاننى. ئورتاق دۈشمەن كىم؟ سوۋېت. سوۋېتقا قارشى تۇردى يەتتىلىسى. بىرسى-بىرسىگە قارشى تۇرمايدۇ. نىشاننى بىرلەشتۈرگىلى بولىدۇ. ئەمما تەشكىلاتنى بىرلەشتۈرۈش مۇمكىن ئەمەس. ئەگەر بۇنداق مۇمكىنچىلىك بولسا، 22 ئەرەب دۆلىتىمۇ بىر دۆلەت بولۇشى كېرەك. چۈنكى بىر مىللەت. ئىنسان نەپسىدە يارىتىلغان ئىكەن. ئەمدى ئۇ بىر پادىشاھ بولغان بىر ئەرەب، ئەگەر بۇ ھەممىسى بىر دۆلەت بولسا، بۇ ئەمدى مىنىستىر بولۇپ قالىدۇ ئەمەسمۇ؟ كىچىككىنە قاتارنىڭ پادىشاھى بولۇشنى ئۈستۈن كۆرىدۇ. يوغان 22 بىرلەشكەن بىر ئەرەب دۆلىتىنىڭ مىنىستىرى بولغاندىن ئانى ئۈستۈن كۆرىدىغان گەپ. نەپس ئۇنىڭغا يول قويمايدۇ. خۇددى شۇنىڭغا ئوخشايدۇ مۇشۇ مەسىلىمۇ. تەشكىلات مەۋجۇت بولغاندىن كېيىن، بارلىققا كەلگەندىن كېيىن، ئۇنى بىرلەشتۈرۈشنىڭ ئىمكانى يوق. بۇنىڭ ئۈچۈن قانداق بولىدۇ؟ بىرى بەك كۈچلۈك لىدېر قايسىنىڭدا بولسا، بۇ تەشكىلات زورىيىدۇ. بۇنىڭ زورىيىشى ئۇنىڭ رىقابەتچىلىرىنى كىچىكلىتىدۇ. ۋە كىچىك، كېيىن ئۇنىڭ ئىشى ئاقمايدۇ، گېپى ئاقمايدۇ، ئەگىشىدىغان ئادەم قالمايدۇ، ئۆز-ئۆزىدىن تارقاپ كېتىدۇ. مۇشۇنىڭ بىلەن ئاندىن بىرسى قالىدۇ. بىرلىشىش ئارقىلىق بىر بولمايدۇ. مەن ئاخىرقى ۋىدېئونى ئاڭلىغانلىرىڭلار بىلىشى كېرەك، ئاشۇ نەرسىنى سۆزلىدىم. گىتلېرنىڭ ئۈچ جۈملە بۇ بىرلىشىش ھەققىدىكى سۆزىنى نەقىل قىلدىم. بۇ مۇمكىن ئەمەس دېگەن. دۇنيا تارىخىدا ئاجىز-ئاجىز گۇرۇپپىلار بىرلىشىپ، كۈچلۈك يوغان بىر گۇرۇپپا ھاسىل قىلغان مىسال يوق. بۇ مۇمكىن ئەمەس. ئەكسىچە، بۇنداق بىرلىشىش ئەسلىدە كۈچلۈك بولغان بىر تەشكىلاتنىڭ ئاجىزلىشىپ كېتىشىگە سەۋەب بولىدۇ. نېمە ئۈچۈن؟ تەشكىلىي سىرلار پاش بولۇپ قالىدۇ. ھەر تەشكىلاتنىڭ بىر تەشكىلىي سىرى بولىدۇ. ئەلۋەتتە، ئۆزىگە خاس. ئۇ بىرلەشكەندىن كېيىن، ئا سىرىڭىزنى ئۇنى دېيىشكە مەجبۇر بولىسىز. لېكىن ئۇنىڭ نىيىتى دۇرۇس بولمىسا، ئۇنى سىزنىڭ زىتىڭىزغا پايدىلىنىپ كېتىشى مۇمكىن. مەن تارىختىن مىسال بەردىم. گومىنداڭ گوڭسەنداڭ ھەمكارلىقى دېگەننىڭكى بىر مىللىي بىرلىك سەپنى. بۇنى جىقىڭلار بىلىسىز، تارىخ ئوقۇغانلار. ياپونغا قارشى ئۇرۇش ئۈچۈن، تاشقى دۈشمەنگە قارشى تۇرۇش ئۈچۈن ئىچكى زىددىيەتنى قىلمايلى دەپ، مىللىي بىرلىك سەپنى كوممۇنىستلار تەشەببۇس قىلدى. كوممۇنىستلار ياخشى چاقىلىۋالدى. يېقىنلا قالمىدى، بۇ مىللىي بىرلىك سەپ، ھەمكارلىق، بىرلىشىش دېگەن بەك جەزىبىدار سۆز بۇ. ھازىر شۇنداق بىر ئىش بولۇش ئېھتىماللىقى بارمۇ؟ مەيلى قۇرۇلتاي بولسۇن، قۇرۇلتاي ھۆكۈمەت بولسۇن، باشقا تەشكىلاتلار ئۆزئارا بىرسى-بىرسى بىلەن كولىمايدىغان بىر يەردە ئىمزالاشسا بولمامدۇ؟ ئېھتىماللىق بارمۇ؟ ئۇنداق ئېھتىماللىق بولۇشى كېرەك ئىدى. ئەمما بۇنىڭ بىر شەرتى ھازىرغىچە ئەمەلگە ئاشمىدى. ئامېرىكىدا ئېچىلغان، بۇ يېقىندا ئېچىلغان زىيالىيلار ئەنجۈمەنىدە بۇ مەسىلە ئوتتۇرىغا قويۇلدى. بۇنداق بىرلىكنىڭ توسالغۇسى نېمە؟ بىرلا توسالغۇ بار. بۇنىڭدىمۇ ھېچبىر تەشكىلات يېتەرلىك سالاھىيەت قازانماي تۇرۇپ، بىز ۋەتەن ئىچى ۋە سىرتىدىكى شەرقىي تۈركىستانلىقلارنىڭ بىردىنبىر قانۇنىي ۋەكىلى دېيىۋالماسلىقى كېرەك. ئاشۇ ئىددىئادىن ۋاز كېچىش كېرەك، ئۇنىڭدىن كېيىن بولىدۇ بۇ. ئۇنى ئىددىئا قىلىۋاتىدۇ بەزىلەر، بىلىسىلەر. بۇ ئىددىئادىن ۋاز كېچىش قانداق بولىدۇ؟ بۇ بىر-بىرىگە قارشى تۇرماسلىق، قارشى تۇرۇشقا مەجبۇر قىلىدۇ ئاۋۇ. چۈنكى ئۇ ئىددىئا مىللەتنىڭ مىللىي مەنپەئەتىنى كاتنىڭ ئاستىغا سۆرەيدۇ مۈشۈكتەك. چۈنكى خاتا، ئۇ يەردە ئېلىنغان قارار، ئۇ يەردە ئېلىنغان مۇزاكىرىدە تامام بىز ھۆرمەت قىلايلى، سېنىڭ تاللىشىڭنى بىز ھۆرمەت قىلايلى، ئاپتونومىيە دە، ئەمدى بەزى دۆلەتلەر بەلكىم قورقۇپ،